برکہ دی سلامتی واسطے بواز بلند صلوات صلوات پڑھنا بہت بڑی عبادت ہے اہل محمد دی پاک ذات تے بواز بلند صلوات پڑھو دعا کرنا کائنات دا کریم خالق حاضرین مجلس کو آباد و شاد رکھے سادات دے ویڑے آباد ہومن مومنین دے دھیان دے بخت بلند ہومن پوری کائنات دے محبین کو مالک کائنات ہر مصیبت و پریشانی تو امان فرماون بالخصوص اہم دعائے وارد کائنات کائنات دے لجپال شہنشاہ دا جل ظہور فرماون میرے بادشاہ دی نالائن چومن دسا کو مالک کریم شرف بخشے سرکار دو عالم دے لجپال بچڑے دی نالائن چمکیں جس کریم خالق نے کائناتی جو چن چن کے شیعہ نے حیدر قرار کو ہک علی نہیں علی جیسے بارہا علیت آکے دن جس قوم دے بارہا رہبر ہومن بارہا دے بارہا علی بارہا دے بارہا محمد اولونا محمد اوسطنا محمد کلونا محمد استاد العلماء میرے استاد مکرم سرکار جاڑا صاحب فرمینے ہن شیعہ نے حیدر قرار دے مقدر دی بلندی دی کوئی حد کوئی نہیں جس قوم کو اللہ نے کائنات جو چن چن کے علی جیسا امام عطا کیتا ہے قیامت تک اس کریم دا اس کرم نوازی دا تھا شکر ادا کریے وقت کم ہے شکرانے دی تعداد مکمل نہیں ہوندی کیونکہ اللہ نے ساکو علی عطا کیتا ہے علی شہنشاہ دے نام دی تلاوت سن کے حق دے امام دے نام دی تلاوت سن کے جیویل مومن دا دل ٹھار ونیے چہرہ وانگو گلے گلاب دے ہو ونیے والوں دا حق بندہ ہے اپنی محسنا عزت والی شرف والی ماں دے قدم چم کے شکریہ آدھا کرے اما تری محنت تری کرم نوازی ترہ احسان ہے جو ناد علی پڑھ کے میری پرورش کی تھی آئی محبت علی دی گناہ کھاوے دی ہے محبت علی دی گناہ کھاوے دی ہے جی میں خشک لکڑی کو بھا کھاوے دی ہے محبت علی دی گناہ کھاوے دی ہے جی میں خشک لکڑی کو بھا کھاوے دی ہے رخ پاک ہے درد دیکھن سوابے آپی علی دی ولادہ شرابے نہ کر شرم کوئی نہ کر کوئی حجابے آپی علی دی ولادہ شرابے میرے سردار دی ذات تے بواز بلند صلوات پڑھو ایسے اللہ نے رہبر عطا کیتن جنہ دے ارادے دے نام تقدیر ہے ایسے سخی جنہ دی سخاوت کائنات طلوع آفتاب قیامت تک مکے نہ شاکر شجا بادی دے کیا دے ایسے دروازے تے آ جڑے لے ونیے سائل ہوں میں واپس ونیے غلی ہوں میں اے ڈاکنی ہوں میں قیامت تک تیری نسلہ کو نجف دے شہن شاہ دی خیرات نمکے پن شاکر نجف دے شاہ تو پن پن شاکر نجف دے شاہ تو پن ہکواری پن وال وانڈ بیٹھا پن شاکر نجف دے شاہ تو پن ہکواری پن وال وانڈ بیٹھا میرے بادشاہ علی شہنشاہ دی پاک ذات تے بآواز بلند صلوات پڑھو حسین کی دکھ بھری کہانی حسین کی دکھ بھری کہانی تمام دنیا سنا کرے گی جو رو پڑے گا اسی کے غم میں نبی کی بیٹی دعا کرے گی جو رو پڑے گا اسی کے غم میں نبی کی بیٹی دعا کرے گی میری شہن دی ذات تے بآواز بلند صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بآواز بلند صلوات
الآخر بالعلومين والأكباوت للمتقين نو والجنة للمواخدين سونے دی ذات صلوات والصلاة والسلام على رسوله الكريم الذي كلا في شانه وما أرسلنا إلا رحمة للعالمين سردار دي ذات صلوات والصلاة والسلام على وصيه ووزيره وابن عمه وبارس المهي علم الأولين والآخرين أمير المؤمنين أمير ذات الصلوات ثم الصلاة والسلام على سيدة الجليلة المظلومات محرومات عن حق ميراث أبيا سيدة النساء العالمين مخدومات ذات صلوات ثم الصلاة والسلام على حسان المعصوم المسموم صدقة ثم الصلاة والسلام على حسين المظلوم المقتول المجروح بأرض كربلاء صلح تان العاشقين غريب ذات صلوات الذي قال في وقت الوداع من الخيام فرمدن يا زينب يا أم الأزام يا سكينة يا رباب عليه كنا مني السلام الذي حرمه أسير الله عليه فتي وسع مرد کی تجدہ آدھا پیو دے قاتل کو بسم اللہ عرض کی تجدہ آدھا پیو دے قاتل کو اے
بیٹی باپ کو گل لائے بی بی آدھئے کیوں کوندا ہے ایک کیا مل سے رہے پوچھنے لے يا سمرا جنگ نہیں ظلم ہویا ہے دعا کردا اللہ بھویں جڑا پیو غریب نہ ہوویں جڑا دید سامنے بے واس ہو کے پیا گسدا ہوویں دید واس نہ چلدا ہوویں اگ کیتے آئے زخم اے پیو کو ملن کیتے جدا بن وچ سائیں نہ سکے نا ملاقات يا جاري سرخ بسينا روين يا غالي رنگ بطي لگي آئے او معصوم دا دیتا دا شنے اکبر دا پاک بابا فرمین معصوما اے او ظالم جا حیا وی کرنا پوپے دے خمے لگی ون میری سات کیا دے بابا غریب زخمی بابے کو دشمن دے کولو کلا چھوڑ کے کیویں ونجا میں تو کو کلا چھوڑ کے کیویں ونجا اکبر دے پاک بابے نے دید سات بو سبتا ہے سیدا دم ایوں وی اے پتر كوهاي بيتا بان برباد بچان سيدادا او آگیا ہے جند روب کنو نعم آبادا حل شما آیا مرم الگاو ظالم قریب آئے دیکھا دے اکبر دا بابا میں ہن وی قتل کرنا تھوڑی دیر بعد بھی قتل کرنا لیکن تیری غربت میرے کولوں برداشت کیتی نہیں میں تروڑے دا آسمان دے کے ڈڈا صاحب رہنا ہے دوجا جوان پتر تو دیتا ہے میں کو معلوم تھیندا ہے تیرے دل دے وچ کوئی حسرت ہے اکبر دا پاک بابا فرمیندے ظالما میں غریب دے دل دے وچ اک حسرت نہیں ہزار حسرت ہیں ظالم دے کیا دا اکبر دا بابا کوئی کسرت بیان کر میں پوری کر دے ماں میرے ایمان نے ظالم دے مخاطب ہو کے روکنے کے فرمائے سیدہ دے جگہ قتل منے تو فارغ تھی میں وال سر میں دے کو جاویں سجدہ تے مدی نہیں نبدی چل اکے بار تو میں کو پتر دے کو اول سما يوسف کو بچوائے
سيدا دائر بچه مر لی تاری حیو لاش منی دے جی گوڑے اپنی مجلسہ کو زینت لو میرے بھیرا علی دے ذکر دینا ذکر علی یعنی عبادت علی پاک دا نام چاوان عبادت علی شہنشاہ دی زیارت عبادت علی بادشاہ دی محبت عین عبادت دے میرا دل چاہندا ہے سرکار علی کہلاتے ایسی ہستی بلند پاور ہستی ہیں میرے بادشاہ کو اللہ نے او توقیر و بلندی عطا کی دل چاہندا ہے کناد سرداراں نے بادشاہ کربلا نے کربلا کو ہی آباد کیتا ہے اکبر دے پاک بابے نے کہ کناد کوئی ایسی سپر پاور طاقت کوئی نہیں جن مقابلہ میرے پیشوا اکبر دے لجپال بابے دے نال ہووے کربلا کو ہی طریقے دے نال علی دے لال نے تے رسول دے لال نے وسایا ہے میرے بزرگاں واشت ناک جنگل کو مولا بنایا ہے اکبر دے پاک بابے میں سخی شبیر دی محنت سرکار دا کرم جناب دے سامنے قصیدے دی شکل تلاوت کرے نا میرے بادشاہ حسین دی پاک ذات تے باواز بلند صلوات پڑھو باواز بلند سرباز سرکار دی پاک ذات دے او کربلا کربلا حسن پہلو بلا کربلا کربلا حسن پہلو بلا کربلا وسد بہ دو بلا کربلا کربلا وسد بہ دو بلا ایک حیا دا خدا ایک وفا دا خدا کربلا کربلا
بلا ایک حیاء دا خدا ایک وفا دا خدا سردار کتنی عزت مالک کرے شرفت مالک کتنی بلند مقام نے مالک میرے سردار کربلا دے شہنشاہ میں بسم ایک شہنشاہ کو نبی اللہ سلطان فرمیندر میں محمد دا پتر بے شہنشاہ کو جناب سیدہ فرمیندر میں بدر اللہ پتر حامائے کرے شرفان مالک کرے بختان مالک جنہاں پوری کائنات کو وسایا ہے میں اپنے سردار دا بسم اللہ پڑھ کے تارو مدین کرانا چاہنا ہاں بھائے بسم اللہ بسم اللہ کتنی ذات و شرف دے مالک میرے بادشاہ کربلا والے ہاں بھائے مالک کے جناب مالک کے جناب خالق کے جناب نے فرمایا میرا سونا محمد جتنے تو میں اللہ کو پیارا ہیں میں تکو بلندی عطا کی دیئے جتنے میار دا نبی ہیں اتنے میار دا میں تکو وسیع عطا کی دیئے میں ہر نبی کو وسیعین عطا کی تن ہر نبی کو بارہ بارہ وصیت آ کے دن تائیں محمد کو بھی بارہ وصیت آ کے دن لیکن جس معیار دے نبی ہن اس معیار دے وصیت سبحان اللہ مجڑا تک وصی پہلا وصیت آ کیتے ان وصی دی عزت و بلندی کو کائنات اس کوئی سمجھ بھی نہیں سکدا مالک فرمیندے میرا سونا محمد مدنی ان دی شان کو یا تو محمد جاندا ہے یا میں خالق جاندا جے خالق نے علی کو علی بنایا ہے جے علی کو علی بنایا ہے کہنا دی تیرے ویر تیرے وزیر کو کوئی سمجھ میں نہیں سکتا یا تیرا ویر اسدوہ ولیاں کو سمجھ سکتا ہے یا اسدوہ ولی تیرے وسیع کو سمجھ سکتے ہیں کیونکہ ہے میں علی دا خالق ہاں تو علی دا سردار ہیں ارشاد عباسی نے قلم اٹھائیے کائنات کیڑا
عالم ہے کیڑا وائز ہے کیڑا ذاکر ہے کیڑا خطیب ہے جڑا کہ میں علی بادشاہ دی مکمل شان پیا بیان کرنا کیویں بیان کر سکدے علی کو سمجھاتا کیویں سمجھانا میں محمد نہ میں خدا علی کو سمجھا تا کیویں سمجھا نہ میں محمد نہ میں خدا ہاں میں سرکار لجپال والی نجف دی شہنشاہ دی شان مقدس دے قصیدے دی تلاوت جناب دے سامنے کرنا چاہنا میری بادشاہ دی ذات تے باواز اے بلند صلوات پڑھو اللہ صلی اللہ علیہ وسلم اللہ والے سنو علی والے سنو اگر کوئی مقابلہ کرنا چاہنا ہے والی ہمت کرے عدل کرے انصاف کرے ہاں بھائی علی جنال مقابلہ کرنا والا ہمزنی کرنا والا عدل کر انصاف کر کرا انصاف ہاں بھائی الانبیاء بسم اللہ بھائی جس کا نجف کی خاک سے رشتہ نہیں ہوا واہ واہ روشن کوئی چراغ بھی ایسا نہیں ہوا واہ اے کعبہ تو دور مروز ہے کعبہ تیری قسم مسجد میں آج تک کوئی پیدا نہیں ہوا مولا حسین کے ذکر میں آ کے مولا حسین کے دشمنوں پہ لعنت نہ کی جائے تو پھر مدرس میں آنے کا فائدہ ہی رہا تو جو حسینی ہاتھوں کو بلند کر کے حسینی ویر علی کو اللہ نے بڑی شان عطا کیتی صاحب نے سوال کیتا مولا او کیڑی بلندی ہے جڑی اللہ نے صرف علی کو عطا کیتی ہے نبی دے بادشاہ نے میرے مشکل کو شادی عزت و بلندی دا تاں کیویں کرا ہاں بھائی نواز میرا دوائے نبی واسطے بدل جدے رہے بس بسم اللہ بسم اللہ حسنین پاک لانے میرے علی شان شاد پاک دا تعارف کیویں کرا ہاں بھائی نواز میں ادب ہے نبی واسطے
واہ اور جنت میں کوئی نہ جائے گا ایسا کیے بغیر واہ واہ دیتا ہے بھیم آدمی زہرا کا خاندان انسان کے ضمیر کو رسوا کیے بغیر مشکل کشا سے پوچھئے سیدہ کے اختیار پر ڈالے آپ تاب اشارہ کیے بغیر دونوں سیدہ کے حق مہر پہ پل رہا ہے وہ سیدہ کو سلام کر کے جائے اونچا بول کے پنجا کھول کے کوئی تھرمامیٹر سے بخار چیک کیا جاتا ہے علی کا نام لے کر بندے کا بال چیک کیا جاتا ہے بسم اللہ مجلس حسین ذکر حسین ساری اہم عبادتیں ہیں شب و روز نماز پڑھو عبادت کروں اگر غم حسین رونا ساری عبادت مکمل نہیں ہونی مولا دی مجلس دا مومن کو پتہ لگے فلا مقام دا ذکر حسین پہ اتھینا ہے بھرے گھر کو تالے ماں کے ٹر پوندا ہے کہندے سہارے تے کہندی آس تے ٹر پوندا ہاں بھائی پاک حسین بسم اللہ بسم اللہ اب عادشاہ دا وہ کہنا دے اندر اللہ نے کوئی ایسا مرد کوئی ایسا فرد پیدا بھی نہیں کیتا جنہی وفاداری مثال غازی عباس دی ہوئے میرے پیشوا نے وفا دی حد مکمل ہے بادشاہ عباس کہنا تو منائے وفادار کون ہونے ہمائے غازی عباس در لگے گزرے یا منات ہم سیر دلائیوان سبی بیا لیکال ملن دیوان ہے وہ قیدیاں والے کیوے پاگلے وفاد خدا دے قریب او ظالم ہے جائے معصومہ نے دور لہن سرکار دے کے فرمین ظالمہ حیاء کر رہے ہیں ظالم نے مخاطر ہو کے میرے صدار عباس نے دیکھ کے فرمائے سیدہ دے کارموں میں
بدلو من دي دي لا تكون شادر لوتا أريد أن أقول لك